آواز دتی، اے کلمہ عرش توں آیا اے۔ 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 جبرائیل امین لے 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 آیا اے۔ نبی پاک نے فرمایا اے، وہ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ یا محمد سرور صلی اللہ، یا محمد سرور صلی اللہ۔ کوئی بھی زبان خاموش نہ رہے، اس نال نجات ملے۔ ہاں۔ ایس کلمے دے راز نیارے نے۔ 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 ایس ڈوبے ہوئے بیڑے تارے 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 نے۔ سانوں دسیا نبی جی پیارے نے، وہ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد سرور، یا محمد سرور صلی اللہ۔ ہاں۔ اے پنجرا بہت پرانا اے۔ اے پنجرا بہت پرانا اے۔ ایس پنچھی نے اڑ جانا اے۔ ایس پنچھی نے اڑ جانا اے۔ راجہ عامر، راجہ امجد صاحب نے کہا۔ آہا۔ اے پنجرا بہت پرانا اے۔ اے پنجرا بہت پرانا اے۔ ایس پنچھی نے اڑ جانا اے۔ ایس پنچھی نے اڑ جانا اے۔ ایدا قبر دے وچ ٹھکانا اے۔ ایدا قبر دے وچ ٹھکانا اے۔ ایس واپس مڑ نہیں آنا اے۔ ایس واپس مڑ نہیں آنا اے۔ اس واپس مڑ نہیں آنا اے۔ اس واپس مڑ نہیں آنا اے۔ وہ پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ پیر نصیر الدین نصیر گولڑوی رحمت اللہ علیہ نی قلم اٹھی اسے مقام تے۔ پیر صاحب نے ایک شکل دکھائی جائے گی۔ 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 تصدیق کرائی جائے گی۔ تصدیق کرائی جائے گی۔ تصدیق کرائی جائے گی۔ تصدیق کرائی جائے گی۔ میں بڈھا جنا تے اٹھی کھلتا واں، تساں دوئے بیٹھے ہو، وجہ؟ کوئی بڈھا جنا، چوہدری جی، یہ بھی بے ادبی ہے نا استاداں نی۔ او اٹھی ادھر اچھو، جان بھائی ادھر اگے اچھو۔ ایک شکل دکھا۔